پریزنٹ پرفیکٹ پروگریسو، ہست یشلی، زمان حال کامل جاری۔ Present perfect progressive talks about an action, an event which has been started in the past somewhere, which is still continue at the time of speaking, and it will be finished in future. And its time, its duration, its period has been mentioned. Present perfect progressive گپ جنتیں ہما کارانی کہ آ یکو بئیگ و آئیگاں و انگتاں ہم جاری باں، یا ہما کارانی کہ ماضی ءَ شروع بیتگاں، آیانی عرصہ، آیانی ٹائم پیریڈ، آیانی ڈیوریشن مینشن کتا بہ بیت۔ انچو کہ من گوشاں کہ من اسکول ءَ روگا ہاں، مطلب اے حال جاری جملہ انت کہ منی روگ کار، گوشگ ساعتا منی کار روگ جاری۔ بلے من بگوشاں کہ گوستگیں 10 سالیں کہ من اسکول ءَ روگا ہاں، مطلب من ادا ٹائم پیریڈ مینشن کو۔ من ٹیلیویژن چارگا ہاں، من انی موجودہ وقت ءَ ٹیلیویژن چارگا ہاں، اے جملہ حال جاری ہیں۔ بلے من گوشاں کہ 2 کلاکیں کہ من ٹیلیویژن چارگا ہاں، گوستگیں 2 کلاکا چہ من ٹیلیویژن چارگا ہاں، اے جملہ حال کامل جاری ہے بنگی۔ من گوشگاں سلیم اسکول ءَ روگیں، حال جاری۔ سلیم گوستگیں 10 روچا چہ اسکول ءَ روگیں، حال کامل جاری۔ اے فٹبال لیب کنگا ہیں، موجودہ وقت ءَ لیب کنگا ہیں۔ اے ٹیم گوستگیں 15 سالیں کہ فٹبال لیب کنگا ہیں، لیب کنگو آئیگیں۔ ہرچ عملے کہ یکو ماضی ءَ چہ بئیگو آئیگیں، دنیگا جاری و مستقبل ءَ بھی جاری، ماضی ءَ چہ بئیگو آئیگیں، انگا بھی ہما عمل بئیگیں، مستقبل ءَ بھی ہما عمل انگا روتیں بیتیں، ہمے جملہ ءَ ما یک حال کامل کو یاد کناں۔ A work, an action has been started somewhere in the past, which is still continue in the present, and it will be finished in future somewhere. But its time or its period has been mentioned. یاد بکنے کہ آئی ٹائم، ورک کے وہدے کہ کار ماضی ءَ شروع بیتا، انگتا جاری و مستقبل ءَ روتیں ہلاس بیتیں، بلے آئی duration of time, length of time داتا بہ بی، ہمے جملہ ءَ ما یک شا ہست کامل توکا بیان کریں۔ ہست کامل، ہست یشلی، پریزنٹ پرفیکٹ پروگریسو ءِ پجار انت۔ انگلش تہا اے فارمیٹ ہے کہ سبجیکٹ، سبجیکٹ ءَ چہ ہیو بین یا ہیز بین لگی، ہیو بین سبجیکٹ جمع بہ بی، ہیلپنگ ورب ہیز بین، ہیو بین لگی، سبجیکٹ واحد بی، ہیلپنگ ورب ہیز بین لگی۔ ہر جگہ کہ پروگریسو فارم گپ کہتے، گپ کہ پروگریسو، پریزنٹ پروگریسو بہ بی، پریزنٹ پرفیکٹ پروگریسو بہ بی، فیوچر پروگریسو بہ بی، فیوچر پرفیکٹ پروگریسو بہ بی، پاسٹ پروگریسو بہ بی یا پاسٹ پرفیکٹ پروگریسو بہ بی، اور ورب ING form, progressive form, continue form لگی تھی۔ آبجیکٹ، ایلیں جملہ یعنی گما ٹائم پیریڈ یک سنس یا فور انگ مینشن کنگا بیتی۔ وقت یا عرصہ، وقت یا فور لگی یا سنس لگی تھی۔ سندھی توکا ایشی سنجاݨ بشیں کہ ہر جملہ رہیو آئے، رہی آئے، رہیا آیوں یا رہیا آئین ہم اور ہلاس بی، بلے آئی ہم اور وقت یا عرصو ڈسیل ہوندو آئے، مطلب آئی وقت یا ٹائم پیریڈ مینشن کتا بی۔ رہیو آئے، رہی آئے، رہیا آیوں حال جاری نشانی ہے۔ حال جاری نشانی گما اور اور اگر ٹائم پیریڈ مینشن کتا بہ بی یا وقت ظاہر بیتا بہ بی، حال جملہ ما یکشا حال کامل جاری توکا بیان کری۔ اردو توکا ایشی پہچان ایشی کہ ایلیں جملہ یکشا رہو، رہا ہے، رہے ہیں، رہی ہوں، رہا ہوں ہم ہلاس ہوں۔ بلے ایشی بھی آخری جملہ یا وقت یا ٹائم پیریڈ مینشن کتا بیتی۔ چو تو میں اسکول جا رہا ہوں، حال جاری۔ میں پچھلے 10 سالوں سے اسکول جا رہا ہوں، حال کامل جاری۔ میں آپ لوگوں کو پڑھا رہا ہوں، من انی من شمارا وانینگا ہاں۔ پچھلے 5 مہینوں سے میں آپ لوگوں کو پڑھا رہا ہوں، آپ لوگوں کو سکھا رہا ہوں، یہ حال کامل جاری بی۔ میں آپ کو پڑھا رہا ہوں، حال جاری۔ میں پچھلے 5 سالوں سے آپ لوگوں کو پڑھا رہا ہوں، حال کامل جاری۔ میں یہ فلم دیکھ رہا ہوں، حال جاری۔ پچھلے 2 گھنٹوں سے میں یہ فلم دیکھ رہا ہوں، حال کامل جاری۔ میں روٹی کھا رہا ہوں، حال جاری۔ میں فلم دیکھ رہا ہوں، حال جاری۔ میں اسکول جا رہا ہوں، حال جاری۔ بلے ہمے جملہ یاں وہدے کہ ما ٹائم پیریڈ ءَ مینشن کنیں، آئی ءِ کستیں لینتھ آف ٹائم ءَ ما مینشن کنیں، آ جملہ یک حال کامل جاری توکا بیان کنگ باں۔ بلوچی تہا ایشی پجار ایشی کہ من وانانا، مطلب من وانگو آئیگا۔ یک لمبائیں عرصہ ءَ چہ من وانگو آئیگا۔ یا من عرصہ مینشن کتا، من چارانا، من چارگو آئیگا۔ یک کارے کہ من یکو من چارگو آئیگا۔ تو وانانے، تو چارانے، شما وانانے، آ چارانے۔ مطلب کہ یک کارے یکو بئیگو آئیگی۔ بلوچی توکا ایشی کہ یک کارے یکو ماضی ءَ چہ بئیگو آئیگی، مستقبل ہم بیتی۔ یک کارے یکو بئیگ ءَ آیگ ایں۔ من شمارا گوستگیں 10 سالا چہ وانینگا یاں۔ من گوستگیں دو روچا چہ شمارا سوج دئیگا یاں۔ 10 سالیں کہ من شمارا سر سوج کنگا یاں۔ 5 سالیں کہ ما کاٹوڑا نشتگا ایں۔ مئے پت پیرکاں 50، 60 سالیں کہ کاٹوڑا نشتگا آں۔ نشتگاں، مطلب یک کارے کہ ماضی ءَ چہ یکو بئیگ ءَ آیگ ایں۔ آئی ءَ ما ایشا حال کامل توکا بیان کنیں۔ ماضی ءَ شروع بیتا بہ بی، انگتا جاری بہ بی، مستقبل ءَ ہم بروتیں، بلے آئی duration of time, length of time اور پیریڈ مینشن کتا بہ be. I have been waiting for you for 2 hours. گوستگیں 2 کلاکا چہ من تئی انتظار کنگا آں۔ I am waiting for you, I am waiting for you, من تئی انتظار کنگا آں۔ بلے من گوشاں کہ گوستگیں 2 کلاکا چہ من تئی انتظار کنگا آں، آئی ءَ ما حال کامل جاری توکا بیان کنیں۔ He has been watching TV for 60 minutes. 60 منٹ ایں۔ 60 منٹ بی کہ آ ٹیلیویژن ءَ چارگی۔ مطلب 60 منٹ یکو ٹیلیویژن ءَ چاران ایں۔ The time period mention ہے۔ They have been playing football since 2010. وہ 2010 سے فٹ بال کھیل رہے ہیں۔ مطلب فٹ بال کار، لیب کنگ ءِ کار آیاں 10 سال کہ شروع کتا، دنیگا عمل آیانی جاری، مستقبل ہم روتیں جاری بیتیں۔ She has been learning English since March. مارچ ءَ چہ بگر آ انگلش سکگیں۔ شی سکگ کار کدی سٹارٹ کتا؟ مارچ ءَ چہ، ماضی ءَ، دنیگا ہم سکگیں۔ اور کستیں مستقبل ءَ ہم اے کار آئی انگا جاری بیتیں، روتیں یک جاگہ نہ جاگہ رو ہلاس بیتیں، مشکل۔ They have been living in Kathore since long. مزنیں عرصہ ءَ بگے کہ آ کاٹوڑا نشتگاں۔ We have been attending this class for 6 weeks. 6 ماہ، 6 ہفتگیں کہ ما اے کلاس ءَ اٹینڈ کنگیں، اے کلاس ءَ گرگاں، اے کلاس تہا وانگا ایں۔ ہما کار کہ آئی ٹائم پیریڈ یا لینتھ آف ٹائم کسے اسٹارٹنگ ٹائم مینشن ایں، آئی ءَ ما او انگا بئیگیں، مینشن ایں، او ہما کار انگا بئیگیں، آئی ءَ ما حال کامل جاری توکا بیان کنیں۔ یک کارے کہ ماضی ءَ اسٹارٹ بیتا، انگتا جاری ایں، اور آئی ٹائم پیریڈ اور کسے اسٹارٹ آف the time یا لینتھ آف ٹائم یا ڈیوریشن مینشن کتا بیتیں، آئی جملہ ما حال کامل توکا جاری کنیں۔ حال کامل توکا بیان کنیں۔